اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید تے تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، اڄ جیڑھا موضوع ہے بہت ہی حساس قسم دا ہے۔ تے سب توں پہلے ہک ویڈیو میں تہاکوں ݙکھانا، اے ویڈیو ݙیکھ گھنو نا، جیڑھے ویڈیو ݙیکھ گھنسو وت اس توں بعد جیڑھا ہے نا، اڳاں میں تہاکوں مزید جیڑھا ہے ڈیٹیل تے پوری تفصیل میں تہاکوں اڳاں ݙکھانا، پہلے اے ویڈیو ݙیکھ گھنو۔ بھڑ ڳئی، بھڑ ڳئی، بھڑوائیں۔ جیڑھی بھڑائیں سڄݨا، میری ڳالھ سݨ۔ اے پنجے پورے ݙینہہ وچ اگر مار ونڄے، اتنا گھر ہے، اتنا گھر ہے، اتنا گھر ہے، اتنا میکوں علم تھیا کہ بھئی اے اتنا گھر ہے۔ میں اتھاں آیا کھڑاں۔ میں تیکوں ثبوت وی ݙیوݨا۔ توں آ۔ اگر توں جوان دا اگر توں جوان ہیں تے اپݨے جوان ہووݨ دا ثبوت ݙے۔ آ توں پوری پلٹن گھن کے آویں، بار بار میکوں تھݙے نہ ݙے۔ ٹھیک ہے، سب ساتھیوں کو ساتھ لے کے آنا، بار بار مجھے تنگ نہیں کر۔ آ، اے ݙیکھ، ایں دفعہ تے میں ایویں میرا پتر کوں 3 ݙینہہ the time نہ کر، نہ تے میں تیرے گھر پے کنے ٻہہ ویساں۔ بات نہ نہیں ہوندی، مطلب میں کھانا منگے۔ ٹھیک ہے، اے ݙیکھ، اے تیرا گھر ہی۔ اے ݙیکھ، اے ݙیکھ، اتھاں سٹ، اتھاں سٹ، اے سکول ہے۔ اگر کوئی ہک ادھا دروازہ بھڄا کھڑا ہوا تے محسوس نہ کری، ٹھیک ہے؟ اللہ تعالیٰ بھلا کرے۔ تے اے سوچ تیری ساری کشتی ٹیکٹیک آ کے نہیں آ ڳئی ہے۔ ہݨ میں سمجھی کہ اے میں رات ہو ڳئی خبر سݨی ہے، توں اتھے ہی میں توں آیا، ہݨ تک میں تیری جا تے آواں۔ ایں نہ بھئی میں پریا بھئی بندہ میرے ودے تے میں کہیں نام نہیں آئے۔ ہݨ میکوں پتہ لڳی، خبر ملے توں اتھے ہی ہیں۔ نہ تاں توں اساں قرآن واری کرسوں ویڈیو دے اتے۔ جتھاں توں ٻیٹھا سے ویڈیو کال کرسوں میں اتھے ہی ہوساں۔ ٹھیک ہے؟ اے ڳالھ تے ݙسیں۔ لا الہ الا اللہ۔ اوئے اوئے۔ ادا، اچھا۔ محمد رسول اللہ، لا الہ الا اللہ، محمد رسول اللہ۔ یار بھابی دا فون کرو۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ، لا الہ الا اللہ۔ اے ویڈیو تساں ݙیکھ گھدی ہوسی، ایکوں ݙٹھا ہوئے غور نال دوستو ویڈیو کوں۔ اے ویڈیو ڈی جی خان دی بݨی ہوئی، ڈیرہ غازی خان دی۔ جی دوستو، اڄ میݙا جیڑھا موضوع ہے، او ہے سوشل میڈیا۔ سوشل میڈیا دے ݙو پہلو ہن، ہک منفی پہلو ہے، ہک مثبت پہلو ہے۔ تو دوستو، میݙی گزارش ہے کہ تساں مثبت پہلو دا استعمال کرو، منفی پہلو استعمال نہ کرو۔ دوستو، لوگ ایندے کول فائدہ اٹھیندے پئن، یوٹیوب دے اتے ݙیکھ گھنو، ٹک ٹاک تے ݙیکھ گھنو، فیس بک تے ݙیکھ گھنو، مونیٹائز کر کے ہزاراں روپے ݙیہاڑ دے کماندن، لکھاں روپے مہینے دے او کماندے پئن۔ تے اساں خاص طور ایں سرائیکی بیلٹ آلے لوگ، اساں کیڑھے چکراں چ پئے ڳئے ہیں؟ خاص طور ڈی جی خان آلے میرے بھرا، اساں پنگے پوزاں دے وچ کیوں پئے ڳئے ہیں یار؟ اساں دنیا کوں کے پیغام ݙیندے پئے ہیں؟ بھئی ساݙے ایہے کم ہن۔ نکی نکی ڳالھ دے پچھوں اساں اسلحہ چا کے جیڑھا نا سوشل میڈیا دے اتے ٻیٹھے ہیں تے روزانہ جیڑھا نا کوئی نہ کوئی بندے کوں جیڑھا نا ایں دنیا توں رخصت کریندے پئے ہیں۔ خاص طور تے شاہ صدر دین دے وچ جیڑھی خون ریزی تھیندی پئی ہے، اے دل خون دے آنسو روندا ہے۔ شاہ کا کھکھ مرحوم بہت سوہݨا جوان ہئی، بہت دلیر جوان ہئی۔ 23 مئی کوں عدالت دے ٻاہروں قتل تھئے۔ اڄیں لوگ اس کوں روندے ودن، اوندی جوانی کوں لوگ اڄیں روندے ودن۔ ترے ٻچے اوندے چھوٹے چھوٹے یتیم تھی ڳئے۔ اوندے والدین کوں ٻڈھڑے ویلے جوان پتر دی میت چاوݨی پئے ڳئی ہے، انہاں دے کندھے ترٹ ڳئے۔ یار، ٻڈھڑے ماء پیو جواناں دے جیڑھا نا لاشے نہیں چا سڳدے، انہاں دے کندھے ترٹ ویندن یار، بھیݨیں دے ماݨ ترٹ ویندن۔ ماء پیو دی کمر ترٹ ویندی ہے، ٻچے، نکے نکے ٻچے یتیم تھی ویندے۔ ہک او نہیں مردا، پورا خاندان مردا ہے۔ اڄ لوگ اس کوں روندے ودے ہن۔ تے اتوں کیݙا سوہݨا جوان ہئی بصرہ مریڑی، ریاض عرف بصرہ، کیݙا سوہݨا جوان ہئی یار۔ رات اوکوں دبئی دے وچ چھریاں نال جیڑھا نا، اوکوں ہی قتل کر ݙتا ڳئے۔ اے پنگے پوزاں دے وچ لڳا ڳئے۔ اے ݙوہیں بندے پنگے پوزے دے وچ ڳئے۔ انہاں ݙوہاں کوں مراوݨ دے وچ سوشل میڈیا دا ٻہوں وݙا ہتھ ہے۔ کیا اساں اس دا مثبت استعمال نہیں کر سڳدے؟ کیݙا سوہݨا جوان ہے یار بصرہ مریڑی، تے کیݙا سوہݨا جوان ہے شاکا کھکھ۔ ایکوں مرݨ دے ݙا دے ہن یار۔ ݙو پھل جیڑھا نا، اڄے تاں جوانی دے وچ لڳے ڳئے یار، جوانی دے وچ جیڑھا نا موت دے سفر تے روانہ تھی ڳئے۔ ایں پنگے پوزے دے وچ یار مہربانی کرو، چھوڑ ݙیو اے پنگے پوزے یار، تکلیف تھیندی ہے۔ میں ݙوہاں کوں نہ ڄاݨدا، نہ میں شاکے کھکھ دا واقف ہاں تے نہ میں ایندا واقف ہاں بصرے دا۔ بصرے مریڑی دے میں واقف کونا۔ صرف کہ میݙا ڈی جی خان نال تعلق واسطہ ہے، میݙے یار دوست ہن، میں اکثر ڈی جی خان آندا ویندا رہنا۔ ویندے میں موٹر سائیکل تے آں تے آندے میں موٹر سائیکل تے آں۔ تو شاہ صدر دین وچ کالا تے پیر عادل شاہ اتھوں ٹپ کے آندے ویندے ہیں۔ یار اتھوں دے لوگ تاں محبت کرݨ والے لوگ ہن، مہمان نواز لوگ ہن۔ میں ویندا، میݙے یار دوست ہن۔ کتنی میݙی عزت کریندن، کتنی میݙی خدمت کریندن یار، محبت کرݨ والے لوگ ہن۔ کیڑھے چکراں چ پئے ڳئے وے یار؟ کیوں ہک ٻئے نال اے نفرت، تساں نفرت دے بیج بووݨ لڳ ڳئے وے؟ اپݨی اولاد کوں تساں کے ݙیندے وے مستقبل؟ مستقبل وچ اپݨی اولاد کوں وراثت دے وچ دشمنیاں ݙیندے وے تساں کہ آؤ اے دشمنی ہے وے۔ ہک انہاں جواناں کوں سوشل میڈیا مریندا ہے، اسلحہ گھن کے ٻاہندن۔ ݙوجھا جیڑھی انہاں دی ویڈیو سوشل میڈیا دے اتے آندی ہے نا، تے جیڑھے سارے بھرا کمنٹ کریندے ٻیٹھے ہوندے نے، اوئے توں تاں شیر ہیں، فلاݨا تاں گدڑ ہے تیݙا دشمن، او فلاݨا تاں تیݙے ݙر کوں لکا ودا ہے۔ اے جیڑھے اے چپراں ݙیوݨ والے لوگ ہن نا، اے بچھاوݨ والے لوگ جیڑھے اساں آہدے ہیں، اے کمنٹ کرݨ والے لوگ ہن۔ تاں اے کمنٹ جیڑھے کریندن، اساں انہاں کوں گزارش کریسوں، مہربانی کرو، اے جیہاں کمنٹ نہ کرو۔ ٻئے دے جذبات بھڑکاؤ نہیں، اوندے جذبات ٹھڈے کرو۔ کوئی اسلحہ گھن کے بھرا آندا ہی ہے تاں تساں اس کوں سمجھاؤ، یار، اے چیز مناسب نہیں۔ بجائے اس کوں تساں سمجھاوݨ دے، تساں جناب عالی اوکوں لا ہوا ݙیندے وے، اوکوں لا پمپ کریندے وے، پھوک بھریندے وے اوندے وچ، جیڑھے واسطے اے لڳے ویندے نے۔ یار، ایں تے نہ کرو نا، انہاں کوں کم از کم تساں سمجھاؤ تے سہی۔ آر پی او صاحب، ڈی پی او صاحب، یار، ڈی سی صاحب کول ساݙی گزارش ہے کہ تساں انہاں کوں قانونی طور تے پابند کرو۔ انہاں کوں پابند کرو، انہاں دشمناں کوں، انہاں دیاں راضی نامہ کراؤ، کجھ تاں کراؤ۔ کن تے ڳئن اس علاقے دے ایم پی اے تے کن تے ڳئن اس علاقے دے ایم این اے، مر ڳئن کہ نہیں؟ کیوں نہیں راضی نامہ کرویندے انہاں دا؟ سرداری نظام ہے، ڈی جی خان دی سرزمین تے محبت کرݨ والی زمین ہے تے پڑھے لکھے لوگ ݙیوݨ والی سرزمین ہے۔ فاروق احمد خان لغاری ݙیکھ گھنو، پاکستان دا سب توں وݙا عہدہ صدر دا ہوندا ہے، کہیں کوں ڈی جی خان دے فاروق احمد خان لغاری کول رہیے۔ تہاݙے ݙو تاں گورنر رہن یار، سردار لطیف کھوسہ، ذوالفقار کھوسہ، اے ݙوہیں تاں گورنر رہن۔ ݙو تاں تہاݙے عثمان بزدار تے ٻیا میݙے ذہن تے ناں لتھا کوئی، تے ݙو تاں تہاݙے وزیر اعلیٰ رہن یار، کجھ تاں خوف خدا کرو۔ اے کݙے مر ڳئن تہاݙے اے وزیر اعلیٰ جیڑھے بݨے رہن تے جیڑھے تہاݙے اے وزیر خارجہ بݨے رہن تے جیڑھے تہاݙے اے سارے اعلیٰ عہدیاں دے اتے ٻیٹھے رہندن، انہاں دا راضی نامہ کیوں نہیں کرویندے؟ اڄ وی سرداراں دی تہاݙے لوگ قدر کریندن۔ سردارو، بھئی تساں انہاں دا راضی نامہ تاں کرواؤ نا، کیوں نہیں انہاں دا راضی نامہ کرویندے؟ اے ایم پی اے، ایم این اے راضی نامہ کیوں نہیں کرویندے؟ یار نہیں کرویندے، نہ کراون۔ او پیر عادل آلیو، جیڑھے تساں اتھوں دے بزرگ ہیوے نا، میݙی انہاں بزرگاں کول گزارش ہے کہ تساں مہربانی کر کے انہاں چار بندے کٹھے تھی کے انہاں دا راضی نامہ کراؤ یار۔ اے دشمنیاں دے وچ کجھ شے نہیں رکھی ڳئی، کجھ شے نہیں رکھی ڳئی۔ اے جیڑھے جیلاں دے وچ ٻیٹھن نا، انہاں کول پچھ کے ݙیکھو بھئی او جیل کیویں کٹیندے ٻیٹھن۔ بظاہر تہاکوں لڳسن جناب ہتھ کڑیاں لڳیاں ہوئیاں تے تصویراں بݨیندے پئن تے ٹک ٹاک تے سٹیندے پئن۔ جیڑھے جیل وچ ٻیٹھے ہن، اس ویلے انہاں کول پچھ کے ݙیکھو، تہاݙے نال حالات کے پئے تھیندن۔ بہت غلط حالات ہوندن اتھاں۔ ہݨ جیڑھے جوان دنیا توں ٹر ڳئے یار، انہاں دا کے بݨسی؟ ہݨ جیڑھے انہاں دے شاک کھک دے ترے ٻچن چھوٹے چھوٹے، جیڑھے او ٻاہر نکلسن، محلے آلے، انہاں دے یار دوست، انہاں دے رشتہ دار، انہاں کوں کے پیغام ݙیسن؟ انہاں دی برین واشنگ کریسن۔ تہاݙا پیو ٻہوں اچھا ہے، تساں پیو دا جیڑھا نا پور چاوݨا ہے، تساں پیو دا بدلہ لہاوݨا ہے۔ ہݨے نال انہاں کوں بریفنگ تھیسی ٻچاں دی، بھئی تساں اپݨے پیو دا بدلہ ایہو کرݨا ہے۔ ہݨے نال او انہاں دے ذہن وچ اے ڳالھ پاتی ویسی، محلے آلے پیسن، یار دوست پیسن، او ہݨے نال جیڑھا نا او اس کم تے لڳ ویسن۔ انہاں ٻچاں کوں دا مستقبل تباہ نہ کرو، نہ بسرے مریڑی دے ٻچاں دا مستقبل تباہ کرو، نہ انہاں ٻچاں دا مستقبل تباہ کرو۔ انہاں کوں اچھی تعلیم ݙیو تے انہاں کوں اس ماحول توں دور رکھو، اس ماحول توں دور رکھو یار۔ کے شے پئی ہے؟ جوانی دے وچ موت دے سفر تے روانہ تھی ڳئن، جوانی دے وچ۔ انہیں دنیا تے کے شے ݙٹھی ہے یار؟ روزی روٹی دے وچ اے حبیب مریڑی اتھاں ودا ہے، صابر مریڑی وی روزی روٹی دی خاطر پردیس وچ ہئی، تے اے وی پردیس روزی روٹی دی خاطر ٻیٹھا ہے، لیکن ہک ٻئے کوں پنگے پوزے۔ ہݨ حبیب مریڑی تے اتھائیں ودا ہے، صابر وی آ ویسی۔ ہݨ تساں ݙسو بھئی سیفی بھوکے ہوݨی نال کے کریسن؟ سیفی ہوݨی کوں تاں سوچݨا چاہیدا ہے نا۔ اے جیڑھے جروار کوئی ایݙے وݙے ڄݨے تاں نہیں، پاݨی تاں گھر انہاں دا وی کونی نا۔ ہݨ جیڑھے انہاں دے دشمن تاں ودھ نہ ڳئیاں۔ ہݨ اساں نے خدا نہ خواستہ، خدا نہ خواستہ ہݨ انہاں جرواراں دا کوئی نہ لڳا ونڄے بندہ۔ اے دشمنی دی بھینٹ نہ چڑھے۔ ہک مریڑیاں دا بندہ ایں دنیا توں ٹر ڳئے، ہک کھکھاں دا بندہ ٹر ڳئے، مہربانی کرو ہݨ اے بھوکیاں دا بندہ دنیا توں نہ ٹرے یار۔ مہربانی کرو یار، انہاں دے راضی نامے کراؤ یار، مہربانی کرو۔ اے میں ہتھ ٻدھی کھڑوتا، انہاں دے راضی نامے کراؤ۔ اتھوں والے لوک اڳاں تھیوو یار، اتھوں والے لوک اڳاں تھیوو، انہاں دے راضی نامے کراؤ۔ کجھ نہیں رکھا۔ جیڑھا اے دنیا توں ٹر ڳئے، خاک اچ مل ڳئے، او ختم۔ بھری جوانی چوں لڳے، کے شے ݙٹھی یار انہاں؟ نہ اپݨے ٻچاں دیاں خوشیاں ݙٹھیاں نے، نہ اپݨے ٻچاں کوں اچھی تعلیم و تربیت ݙے سڳے، نہ کوئی، دنیا توں ٹر ڳئے۔ مہربانی کرو دوستو، میݙا اڄ دا اے پیغام ہے تہاکوں۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ تے انشاءاللہ کل وت بݨیسوں کوئی ٻئی ویڈیو۔ تاں دوستو، میݙی اے گزارش ہے کہ اس ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرو تاکہ ہر بندے کول میݙی اے ویڈیو ونڄے۔ اے زیادہ توں زیادہ، خاص طور ڈی جی خان والاں کول میݙی گزارش ہے کہ اس ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرائے۔ ایکوں فیس بک تے شیئر کرو، ایکوں ہر پاسے شیئر کرو، میݙا پیغام گھر گھر پہنچایا ونڄے۔ اے تہاݙی مہربانی ہوسی۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے جی۔ کل ملسوں ہک نویں ویڈیو نال۔ اوکے، اللہ حافظ۔